Salut les amis, j'espère que vous êtes bien. Aujourd'hui, nous allons étudier le premier chapitre de l'œuvre de texte de l'œuvre Auchan de Guy de Maupassant. غادي نفضل باش نقراها بالفرنسي ونشرحها بالعربية بالدارجة ديالنا من بعد على المتطلبات ديال التلاميذ الأصدقاء اللي طلبوا مني نحط فيديو باش نشرح فيه هاد القصة القصيرة. دونك كنتمنى منكم تضغطوا على زر اشتراك القناة باش يوصلكم اي حاجة جديدة اللي حطيتها، وان شاء الله نكون في وسط ديالكم. Donc on commence. Les deux chaumières étaient côte à côte au pied d'une colline proche d'une petite ville de bain. Les deux chaumières هما دوك الطيور من التبن ومن الطين، دوك اللي كانوا في القديم واللي مازالين كاينين في القرى. المهم دوك لي دو شوميير ايتي كوت ا كوت، دوك لي دو شوميير دوك المزلين من الطين ومن التبن كانوا حدا حدا على قدم واحد الهضبة بالقرب من واحد المدينة ذات حمامات، بحال قلنا مثلا باغ اكزومبل مولاي يعقوب ولا عين الله. يعني ديك هذا هو تقريبا الشرح ديالها. انا عطيتكم علاش كل اكزومبل يعني تكونوا فهمتوه من الاكزومبل اللي عطيت. Les deux paysans besognaient dur sur la terre inféconde pour élever tous leurs petits. les deux paysans هما الفلاحان تيخدموا بمشقة. besogner هي travailler. besogner dur sur la terre inféconde pour élever tous leurs petits. كانوا تيخدموا بواحد المشقة على ديك ولا واحد الارض خصبة غير خصبة لتربية الابناء ديالهم. chaque ménage en avait 4. في كل دار عندنا فيها 4. devant les deux portes voisines toute la marmaille grouillait du matin au soir. امام البابين المتجاورين كاع الاطفال الصغار كانوا غرويي تينغلو من الصباح حتى العشيه. les deux aînés avaient 6 ans et les deux cadets 15 mois environ. les deux aînés عندهم 6 سنين و les deux cadets 15 mois environ، عندهم 5 شهور تقريبا. les mariages et ensuite les naissances s'étaient produits à peu près simultanément dans l'une et l'autre maison. العراسات والازديادات الولادات كانوا متزامنين متزامنين في الديور بجوج. les deux mères distinguaient à peine leurs produits dans le tas et les deux pères confondaient tout à fait. الموات بجوج كانوا تيخلطوا ما بين اولادهم في ديك الكومه من الاولاد، وكذلك الابوين كانوا ديما مخربقين ما بين ولادهم. les 8 noms dansaient dans leur tête sans mêler sans cesse. الاسماء ب8 كانوا تيتراقصوا في الرؤوس ديالهم باختلاط بلا توقف. et quand il fallait en appeler un, les hommes souvent ont crié 3 avant d'arriver au véritable. وملي كان عليهم يغوتوا لشي واحد من ولادهم، الرجال كانوا تيغوتوا 3 د المرات قبل ما تيوصلوا الاسم اللي باغي، الاسم ديال ولدهم. La première des deux demeures en venait de la station d'eau de Rolleport était occupée par les tuvaches qui avaient 3 filles et un garçon. الدار الاولى من ديك الدار الاولى من دوك الديور ديال التبن جات حدا مركز توزيع المياه لمدينة غولبور اللي كانوا ساكنين فيها لي شوفاش كي افي 3 في اي ان غارسون، عندهم 3 د البنيات ووليد. et l'autre masure abritait les valins qui avaient une fille et 3 garçons. la masure هي une mauvaise maison. كانوا ساكنين فيها لي فالان اللي عندهم بنيه و3 ديال الدراري. tout cela vivait péniblement de soupe de pommes de terre et de grandeur à 7 heures le matin, puis à midi, puis à 6 heures le soir. كانوا كلهم تعيشوا بواحد المشقة ديال الحساء ديال
بطاطس والهواء طلق من 7 الصباح، من بعد في الظهيرة، من مورا 6 السوايع في العشية. لي ميناجي réunissaient leurs mioches pour donner la pâtée. ربات البيت كانوا تيجمعوا ولادهم باش يعطيوهم الماكلة ديالهم. كوم دي غدوة اسامبل لوغ بيت، بحال شي حراس ديال الإوز تيجمعوا حيواناتهم. Les enfants étaient assis par range d'âge devant la table en bois verni par 50 ans d'usage. الأطفال كانوا تيجلسوا بالترتيب ديال حسب أعمار ديالهم، يعني ترتيب ديال الأعمار ديالهم قدام واحد الطبلة خشبية تأكلت من بعد 15 عام ديال الاستعمال. Le dernier moutard avait à peine la bouche au niveau de la planche. يعني الوليد الصغير فيهم لو موتاغ حنا كنقولوا حنايا التفسير ديالها، يعني لو موتاغ هو البعلوك، يعني هذا هو دري صغير بزاف، يعني سي اون لونغ فاميليير لارغو دو لي فرونسيز، وبحال قلنا حنايا بالدارجه ديالنا هي هذيك نيشان. افي لا بوش او نيفو دو لا بلانش، يعني بالكاد بالدرع باش توصل فمو للمستوى ديال ديك الطبله. Opposé devant eux l'assiette creuse pleine de pain molli dans l'eau où avaient cuit les pommes de terre, un demi-chou et 3 oignons. كيتحط قدامهم واحد الطبسيل غارق عامر بالخبز، عامر الخبز اللي فيه الماء منغمر، داك الخبز منغمر بالماء اللي استعملوه في طبخ البطاطس نصف ملفوف و3 بصلات. Et toute la ligne est mangée jusqu'à plus fin. La mère empâtait elle-même le petit, un peu de viande au pot au four. كانوا كلهم تياكلوا حتى كيشبعوا، والام كانت كتوكل ولدها الاصغر شويه ديال اللحم وبالخضره. Le dimanche était une fête pour tous et le père ce jour-là s'attardait au repas en répétant je m'y ferai bien tous les jours. نهار الحد كان واحد الاحتفال بالنسبه للكل للجميع، والاب في ذاك النهار تعطل على الوجبه وهو تيقول je m'y ferai bien tous les jours، يعني العمل ديالي تيتحسن نهار من بعد نهار. par un après-midi du mois d'août، في شهر غشت من بعد الظهيرة، une légère voiture s'arrêta brusquement devant les deux chaumières. واحد السيارة خفيفة توقفت ببطء قدام المنزلين من تبن. Et une jeune femme qui conduisait elle-même dit au monsieur assis à côté d'elle. كانت تسوقها واحد المرأة شابة، وكانت كتهضر مع السيد اللي جالس حداها. Oh regarde Henry, ce tas d'enfants, quand il est joli comme ça, agrouillé dans la poussière. شوف هنري، هاد الكومة من الأطفال كلهم زويونين بحال هكا، واش كيلعبوا في هاد شو كيلعبوا في هاد الغبار، poussière الغبار. L'homme ne répondit rien, accoutumé à ces admirations qui étaient une douleur et presque un reproche pour lui. الرجل اللي حداها ما جاوب حتى شي حاجه، حيت راه معتاد على الاعجابات ديالها واللي كانت كتسبب ليه في الام، et presque un reproche pour lui، واللي كانت كتلومو. La jeune femme reprit il faut que je les embrasse. Oh comme je voudrais en avoir un, celui-là le tout petit. قلت شحال انا خاص يجب علي ان اقبلهم، يعني خصني نبوسهم، وشحال بغيت يكون عندي واحد من غير هذا كلشي صغيور. Et sautant de la voiture elle courut aux enfants prit un des deux derniers, celui des tuvaches. ونقزت من الطوموبيل مشات تجري نحو الاطفال، هزات دوك جوج صغيورين ديال لي توفاش، العائله ديال لي توفاش، et l'envelant dans ses bras، وهزاتو بين ذراعيها، et le baissa passionnément sur ses joues sales، وقبلاتو بشغف فوق وجنتيه، فوق وجنتيه المتسختين، sur ses cheveux blancs frisés et pommadés de terre، وفوق شعره
الأشقر الأشعث فريزي الأشعث et pommade de terre واللي تكرفص من الأرض sur ses menottes qu'elle agitait pour se débarrasser des craises ennuyeuses واللي كانت يحاول ما أمكن باش يتحرر من ذراعيها. دونك حنايا في الجزء الأول من l'œuvre Auchan من la nouvelle Auchan de Guy de Maupassant. ان شاء الله تاني غادي نحط الجزء الثاني وتقريبا غادي نكملو فيه النص ديال لا نوفيل باش ندوزو لا فيسال. نتمنى نكون ما تعطلتش عليكم. هذه سي اون نوفيل تري امبورطون، نوفيل لي زوينه بزاف تري بيل واللي تستاهل بنادم يقراها، سواء تيقرا في السانكيام سواء ما تيقراش كاع، سواء اي واحد ممكن يقراها. انا عجبتني بزاف وتنقراها وتنعاودها وزوينه بزاف. وشكرا لكم، خليتكم على خير. بون وي مي زامي، ان شاء الله اليوم اخر الى الملتقى. بون وي.